رسولاتين صلى الله عليه وسلم منالو أتاكم رمضان سيقرب من إلالو تلاق والرمضان متاتشو شهر مبارك يتبارك يهون ورنو فرض الله عز وجل عليكم صيامه إهنن ورمزؤمن الله بنان تلاي قداج درقوال تفتح فيه أبواب السماء يسماي دجافوش يمكفتوبت لدعام لملكام سرام من ديوتو وتغلق فيه أبواب الجحيم يجهنم بروش بتقلالا يميزقوبت نو وتغل فيه مردة الشياطين أمس أنيا سيطانات يميتاسروبت ورنو لله فيه ليلة الله دمو بزي ورست عند ليو لليت هالتشو ياتشي لليت خير يتوفق سو خير من 1000 شهر كأندشي وراتوش يتشالش ونش لليت نج من حرم خيرها يزيتش لليت ملكام نجر بونجلو سبب بسنفناو سبب يالتوفق يتكلكل سو فقد حرم برقط ملكام يتبالن هلو تكلكلوا الله يوفقه كم يكلكلوت الله يرجل أخرجه أحمد إمام أحمد بمسندات يزجبوت والنسائي إمام النسائي دمو بسننات يزجبوت وصححه الألباني شيخ محمد بن ناصر الدين الألباني رحمه الله رحمة واسعة صحيح مهون صحيح الترغيب والترهيب لايك أجلس أو تعال مالتنا كذيب من نسات يا رمضان ورك ليلوچو بمن يليال بيبال አመጽ እኛ ሰይጣናት የሚታሰሩበት የጀነት በሮች የሚከፈቱበት የጀሃነም በሮች የሚከረቸሙበት ነው ከዛም በኋላ ወዩናዲ ሙናዲን ኩለ ለይለቲን በእያንዳንዱ ሌሊት ያለ ምንም መሰልቸት ከጌታ አላህ በኩል የታዘዘ አንድ ተጣሪ ይጣራል ምን ብሎ ያ ባጊል ኸይር አቅቢል ለነገ ለአኺራህ መልካም የምትፈልግ የሆንክ ሰው ወይ ፊትህን ወደ መልካም ነገር አዙር እድሉ ተሰጥቷል ወያ ባጊ ሸር መጥፎ ነገርን ስትፈልግ የነበርከው ደግሞ አቅሲር ቀንስ ከቻልክ ሙሉ በሙሉ አቁም በማለት በዚህ ሌሊት ላይ ጥሪ ሁሉ ይመጣል ማለት ነው ወሊላሂ ዑተቃኡ ሚነናር እንደገና አላህ ከራሱ በመነጨ ረህመት ከእሳት ነፃ ብያቸዋለሁ ሚላቸው ባሮች አሉ መቼ ስንተኛው ሌሊት ስንል ወዛሊከ ኩለ ለይለቲን በረመዳን 29ኙም 30ውም ሌሊቶች ነው አላህ ከነሱ ያርገን አላህ እንደ ከእሳት ነፃ ያለውን ባሪያውን ተመልሶ እሳት ውስጥ አይቀጣው የአላህ ረህመት ነውና ከነዛ ባሮች ግን ለመሆን ከኛ በኩል ምን አይነት ዝግጅት አለ ሚለው ነው ወሳኝነቱ እንደ ሎተሪ ዝም ብሎ ቻንስ የደረሰው አይደለም ለመመረጥ በራሳችን በኩል የግል ዝግጅት ያስፈልገናል ነው ስለዚህ ረመዳን በዚህ መልኩ የተለየ ወር መሆኑን ካወቀን ወደ ዋናው ርዕስ አሁን እንመለስና እንዴት ነው ለዚህ ወር ዝግጅት የምናረገው በምን መልኩ ራሳችንን እናዘጋጅ ከሁሉ በፊት ራሳችንን ስናዘጋጅ አንዱና ዋነኛው التوبة والاستغفار بالله عمت رمضان كالله فبوهلا أهون اسكجبان بات شعب